المجلس يعني بدولة خارج العراق، مو بالعراق. ما أدري المجلس يعرفون إنه أنا عراقي أو ما عرفوني، ما أدري. فدخلنا للمجلس وهذا رجال يتكلم: العراقيين والعراقيين والعراقيين والعراقيين. خطية بصراحة، احنا الشرقيين والعراقيين بصورة خاصة. العراقيين. بصورة خاصة يا أخي نفور، أعصابنا مو بيدنا. فهو قال العراقيين العراقيين، ظليت أحس يا أخي عيوني ظلن يجدح النار. وقال والله العراقيين بكل دول يستعطون ويجدون. قلت له سد حلقك والله قص لسانك ذاتك. فكتبت ووديتها له ثاني يوم، قلت له وصلت للحلق بس ما أكلناها، الماجتنا بتعب للغير عفناها، وشبعنا حجار شي يدرون بينا عثوق، وطقونا وجرى دمنا ومسحناها، وتحملنا عطش روح اسأل النهران من رادت ندنق ما شربناها، كنا خيالنا شما طموا ونرد فوق، التراب الرادة تغطي سحقناها، هو ايش باقي عندنا بس كرامة وراي، ووازونا عليها وما نزعناها، مو كل شي عدل عنا صحيح تقول، المناجل ما تقص لو عدلة تلقاها، مو شغلة قباحة هن المرايات يراونك عيوبك من تدناها، بأيام العسر مو هسه وقت الخير، من كانت الخبزة بروح جبناها، وطلعنا نصيد وتدرينا ويا حسها نجيس، وصدناها وطبخناها ونطيناها. عراقيين عراقيين عراقيين، الغيرة العدنا بالتكوين، مثل القهوة صح مرين بس طيبين، الله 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 الله. ويا الدرهم عرك شي يطلع بوجهين، قلوب مضاف جنة مراية معرسين، اقطعوا رجلينا بس ما نسينا الثار، عطر نوصل بلا رجلين، تلقانا بالقاعة على قد شربة ماي، طيور بالسما معلقين، طيور بالسما معلقين، وبالتهديد تتعب ما تحصلهن، النخل خاطر الصعدة لزوم تحضنهن، عن علومنا اترك العدة، عن علومنا اترك العدة عيون، كل ضعمة ونجدة وخلي يوصفهن، يقول لك الهن صوت يدوي وحتى بيهن لون، رعيد بليل والما شاف سامعهن، عندنا جناح واسأل عنا اللي يطيرون وتمر مرات، عندنا جناح واسأل عنا اللي يطيرون وتمر بينا مواقف ما نطلعهن، مو شغلة عفة بس هي شغلة ذوق، من نشوف النعامة تشوفنا نضمها، عندنا جناح واسأل عنا اللي يطيرون وتمر بينا مواقف ما نطلعهن، مو شغلة عفة بس هي شغلة ذوق، من نشوف النعامة تشوفنا نضمها، ضمالاتنا بغرفة، ضمالاتنا بغرفة والمفاتيح تبلعهن من فوق الجسر بالماي تشمرهن، ما هو البراسة شغلة تكض المفاتيح، أنا أدري ما هو البراسة شغلة تكض المفاتيح، مثل الموت مني يريد يوصلها، عراقي ولو خزر على الخبز بالتنور مو بس يستون تلقاه مكسبهن.